کجا وش دل و شادان بات ئے۔ مرچی ما پنسنی ءَ واجہ موسیٰ امیت ءِ کتابجاہ ءَ ایں۔ واجہ ءِ منتوار ایں کہ مارا شرف بخشتگ و مارا سئے کتاب ہستیں سوگات داتگی۔ منتوار واجہ۔ سلامت بات ئے۔ جی واجہ۔ واجہ پدا بلوچی زبان ءِ سرا، مکرانی گالوار ءِ سرا تو بگوا یک پٹ پول کنگا ایں کہ مئے بازیں ہما گالواراں نوں یونیورسٹی نیمگا آ مکرانی گالوار سرا شوہازکاری کنگا ایں و آئی سرا نبشتہ کنگا ایں۔ انشاءاللہ پدا ہما کتابے کہ شنگ بی پدا دیما کئیت ایں۔ نوں ما شمارا واجہ ءِ اے کتابجاہ ءِ بازیں کتابے بلوچی لبز بلد ایں، دومی چاپیں، لوز گنجیں، ریدگیں سانکلیں، رجانک بوتہ واجہ اشرف فضل ءَ، وش اتاں عہدی دور بلوچانی واجہ دومی بہریں واجہ جان محمد دشتی ءِ، و اولی ایڈیشن ءِ بلوچی انگریزی لبز بلدیں، ہم واجہ ڈاکٹر نصیر دشتی ءِ نیمگ ءَ، بازیں جوانیں کتاب آں ادا، واجہ ءِ بلوچی قصہ، واجہ مراد ساحر ءِ بش بکن منی فریاتاں، واجہ مراد ساحر ءِ جوانیں شعرانی دفتر ایں۔ ادا ہرچ وڑیں کتاب واجہ شمارا ادا دست کپی، جوانیں کتابجاہے۔ اے کتاباں، اے ہم واجہ ءِ کتاباں دیوان خاطر، بازیں کتاباں شریں، شریں، شریں۔ ادا واجہ ءَ جم مچ کتگاں۔ و اے کوہنیں کتاباں، اردو، انگلش، بازیں کتابے ادا اسلامیات ءِ ادا ایراں۔ بایدیں کہ مئے بلوچ راج ہر کجا بیت، ہمے پیما وتی کتابانی پاریزا بکن، کتاب جاڑ بکن، اودا وانگ و زانگ ءِ یک بلاہیں چیز چیے کہ مردم وانیت، گڑا زانتیں، زانتیں، گڑا توانتیں کہ چیزے بکن۔ سلامت بات ئے۔ و ما واجہ موسیٰ امیت ءِ منت واریں کہ مارا۔